نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ افغانستان ءَ چہ پاکستان ءِ یکشل ءَ دراندازی بوھگ ءَ، ناشرکار افغان سرزمین ءَ وتی مول ءُ مراد ءِ واستہ کارمرز کنگ ءَ اَنت۔ نیویارک ءَ پاکستان کمیونٹی ءِ نیمگ ءَ چہ تران کنان ءَ نائب مزن وزیر ءَ گوشتگ کہ ملک ءَ ناشرکاری واتر گیش بوھگ ءَ، 2018 ءَ حکومت ءَ ناشرکاری ءِ معاملہ ءِ سرا سمجھوتہ کتگ، کالعدم ٹی ٹی پی ءِ 35 ءَ چہ 40 ہزار مردم پاکستان واپس اتکگ اَنت۔ اسحاق ڈار ءَ گوشتگ کہ افغانستان ءَ فتنۃ الخوارج ءِ بنجل است اِنت، افغان سرزمین ءَ چہ ہمک روچ پاکستان ءِ سرا ارش تشویشناک اِنت۔ ما ناشرکارانی ہلاف وتی کاروائی ءَ برجاہ داریں۔ بنجاہی وزیر ءَ گوشتگ کہ مسئلہ فلسطین ءِ واحد حل اقوام متحدہ ءِ قرارداد ءِ ردا بوھگ لوٹی، اسرائیل ءِ ظلم ءُ زوراکی، بے دخلی ءِ مہم ہلاس کنگ ءِ واستہ اقدامات کنگ ہژدری اِنت۔ گران نہادی ءِ درگت ءَ گپ کنان ءَ اسحاق ڈار ءَ گوشتگ کہ پالیسی ریٹ 22 درسد ءَ چہ کم بوھان ءَ 12 درسد ءَ سر بوتگ، زر مبادلہ ءِ ذخائر گیش بوتگ، ایکسپورٹس ہم گیش بوھان اَنت، ریٹنگ ایجنسی ءَ ہم پاکستان ءِ معاشی پالیسی ساڑتگ۔ وش نیوز۔